waye hayguul diyaar waxaan soo baxayna lan durkan haan ku turkroon in kulko kala qadawada lan durka fisan wasiirada wasaarada umuro gudaya amniga konfur galbeed iyo geeka xirkan shar wareejidi maamulka cusub ee degmada xudir cabdi maalik cali maxamed yani fiiriye munaasabad xilkilka ka wareejay maamulka cusub ee degmada xudir oo ku dhidhi holka degmada xudir munaasabada xil wareejinta wali baa ku qayb galay wasiirada wasaaradooyinka arimo gudo iyo amniga dowlad goboleedka Soomaaliyeed ee konfur galbeed saas oo kale wali baa qayb ku hayay taliyaha qaybta lixdanaad ee ka xog dalka Soomaaliyeed General Hassan Umar Hassan Baydaba saraakiisha booliska iyo nabad tuskada gudoomiye ku yeeganka hore ee degmada Xudur Cali Hussein Hassan iyo halka ka wareejiyay gudoomiyaha cusub ee degmada Xudur Mudane Maxamed Macallin Ahmed iyo goli deegaanshay wasiirada wasaaradooyinka amniga iyo arimo gudaha wali ba sheegana in halka meerta oo dadka dhanqobdaayeen ay isbuucaas wali ka jarnay shaqada inta taale in la xaqiijiyo halkan ka fayl wali nagaday kan umaatan fadhiib halkan wala way raalamkii hiine qof walaalay in walnaga raalamkii hiine qof walaalay in noo darfo unoo unoo bi irkilay in qof nobel kale magaalada aan furum lahayn sidaan ka fayla oo walaalay xalay samayay iyo isbuuc dhantan fadhiin walaal ku yaa dadkii wal badan fariin fara badan ma hanin geysiyo lambada una aragnay sabadan la duwaa iyo la ku yaa laakiin halkeen ka fayla haykana naga dowladnimada sas madaxda hoosteeg hadalay ku hadalayo dowladnimada walib waa geed la harsadaa geedkaas la harsadaa hoob laanta kuma tahay jirid laanta hoob lugu way geed kala fiyaawada laakiin hoob laanta ka jirti adafiiradu laamo kala si geed siyaasa geed dhanka martida mo mushayla jirid kala sasaaday ibraahim nagade isbedelka marka sunu oo isngartana xilladiibi ku qaadaw dad golaha dhan la shaldraaw isngartan sunu sax ma ah marka in lan shalay xilladiibi oo dawladda shaqeeyaw xilba loo qaado ma ku raceebo laakiin dad dawladnimada baan fahansanayna ya walaalas oo kale ka dagan intii shalay hadda wali aragteena golaha deegaanka hore dad kuma day inta kooyno arreen may la raali sadde xilmad ma qaado ku raxin simadna weelo ko yoona meela la galay laakiin dowladnimada saas ceeba kaarta lan kasta oo dowlad helan diibtu haddana wali fanadaaya dowladda in xil ku qaado dadday dadaado golahan oo gudu oo rusoo bii gabar ma fidarta aragoray gabdhoogana macnaadee ma aha meheys balaamo fidarta balaamo qolku reebi ma aha macnaadee balaamayn matalaase gudoonka ma gobolka hoyaanka iyo degmadii oo matalaayaan ilaahay meshani inti maamul habsoo biro Cabdimaalik Ali Maxamed Warteelka Arlaadi Beledka Xudur Eheladaas kartii la kedelay degmada Afgooye ee gobolka Shabeelada Hoose oo sheegay ayaa duugu doogna meedidka ilaa iyo ka helaan xuquuqdiyo Maxamed Xuseen Cismaan yani fiiriye Odayaasha dhaqanka beesha galidi iyo geega wayba kulanku weeshadeena gogosha beeshan oo ka taala degmada Afgooye
ويبا سوكولول انكو هادا لينا دل القرشاسان او لنجيسدي اسكر ايه سلاكيل كواسو لكو دلي حافد كوي لواتنك اكتوبر دقمد افقوية ويبا مركالي شاگينا او دياشون انان لأس دون ميددك الا لك حالا حقوق ديو او دمايستران سيدو كالي ويبا انكو باغينا او دياشا سياسيين تحك جيد باشون انا ايوان قادنة قوان او دياشون او غايني مدحوالا حس الشيخ مدحوالا كوفر قربت لفتا قرين مدحوالا قدومي بارلمانك آذن منيري بارلماني من رخيط من اوجو جرو ها هذا فدرال ها هذا كوفر قربت انت عانك مغلد دولة المجر تعدان لها نغل باشي قلدي وحان لغا قوان لما ديوغي دولة الا عمر دنبع انت عمر كاسكو بحان كرتنا مجرتو الا عن هلو حقوق دي آل هل هدانا رير قلدي حقوق دينا هدانا هلن كل سنة لابا غرسلو في الجارك هكو جرانو اوود العركة هكو بحان الواي سنة انا انت من الديارة اقول لهي هل دارو ان لغا دلي او على سوكولي كرن الا هدى اللحظة الانسوال روح على النجارن أو كم بدي أقدمي أكون على أكتوبر مسار زكريا إلا ذكره فربنا إلا تولج على سوق بسي إلا هذا واحد محكمة لكاري واحد لقصه إلا مدن مجران هذا الدولة وحنا كأسرنا مسؤولية عن سوشيال وحنا كأسرنا إلا حقوق إلا نسيان وما دار ولا مدن هاي لا ما ويان من هي دجرة بقرطية عن هاي ودك على وحنا سوق حكومي هذا اللي قالوا إلا الدوت سيال هذا دوت سيقولوا ما قال الدولة ما يتكاف الله ما عاس الدولة إلا عقوق ولا عن كهله وركاز مش كنت عالي أرسلنا لما له مش كنت عالي أرسلنا هاي ما أقبل الدولة لا أنا قاس روحنا وإن سدق دقل وسودها بلا شروط ما أنت قمشي ولد أقل لها فضلا لمن كان ألف قروب للايا مركلا أفقوه حول قلم أنقوه القرآن مركلا رد إسي شاكنا ما يتكاسنا كاشين كأنك ير وسواء أن سواءنا أفجوه مشان القرآن، أمريكاس أذياشان كل إسكار عسنا كاشين حبك بستولك تحديد لمن تا هوب كاس هوب دولة ديد معها هوب قبيل واي هوب كاس بحبك بستول إذا كم قلت أنا إسكسو دينا إن يموت نيشانا ما تقول ولا سنين ترى أبو ملاب أفر تميت وحولين كورونا أفر نول نول أو هقدرني إسكار عسنا إن ينيشو ديام إنك سو بدلهم إذا مين شأن أيام كون دوغا نلاي هذا ذنبي دي هذه والأخ قبله ورد السيد كسي تبع ميل هم وصل سعودة أنت ميل أنت كسي هم وصل قارنة وحن أقصد أنا إن أول الأخ قبضه وحن لهذا لا يا نمك مسؤول نو إيه أو يعني حل بنا ذاينه يوح الله وحيل أو هوس كوي أو أقاسي ميال إيه أقول يهان كاينو وحان ليا ورعونو مسير كاينا بابئي ولا نين إمن مجيرو وحان نين كايسن مجيرو وارتلابا قادنانا أسنغنا نسو حريريا قوغشا وحان فرينة بارلمانكا قلرين فرينة قوغشا أهل قدن فرينة دايزو لم والبو مسؤول إن إنت إسوه يديدي دنغنا ولا أنكسوه دماذي قوغشا ماركا ولاليا وركو حانكسوه قابيه حقوق داينا ربنه عدالة أن ربنا هدي أنو عدالة ولا أنا كله هاينة ده أو سمين إمتى أما دور بابور بربرين أنا هالين شيءه أتوني ليسي أو مك إميزان له وحان جلدي أحان هذا ما دعو ورأني جدي عن دك دجن دك أنك سومالي أنك نبت جلي بدن وحنا وحان كصبرني وح على لين لني سمينه حقيقة دي بيرالان إسكندافلي أني دك باه هذا كرميهن مرة كقال وحان دك ما نه دك لول لول شوك صبصلا بينا أنا gabadha ma ka baa hawl inii sameeyay meelan aad korna mala wala sameeyana mala intaan ka dib maay dhiman oo inii sameeyay warba mar mar si aan dii raadine banaa kal soo boo waxa si haysanay ma san nooshan si haysan hal dhiddo bas qimaarta meesha raashin iyo ay ka qaateen ii ko maqan iyo dhalinyartan kale oo hadda ay habeen hore wateen oo ay ka mid yihiin abdirahmaan iyo ay ka mid yihiin ayagoo aan soo xuquuqdooda maarta aan helin عندنا كيل من المهزنا لآسما فرنجير كاسين خجران بوان كينا تاسا نسلا قبنا إن شاء الله تعالى وحاكا لان قبنا كوي او حرق لوحا رستي اما ريت افضوب كلوغو هستنا إن السود دايو افضوب ايا الله هستان ديكرا هو قامي واحد كي حرق زكريا مصطفى عالن
يو إذا ما كلا أمرت أكمدين على شيءه ويا على دهر يكمدين يا بيكشوا يكمدين إن شاء الله تعالى دليرت ديجان كيكمدين يو سجال يا فرتن كلا إلا جسوا روي ديجان ك أنت أصلا أفضل على قوستا وحنا استمرت كل ت إذا مثلا حد كل تكون نصور عد كلام ما استمر إن شاء الله قبل كل محمد حسين عثمان ماذا ورتيل كارلادي شاف الله هو سأفجوي تريالا إذا كبوليسك الصومالية ده حفيسك قبل ما ده حدها والقلب كان بيدو يجرب الصومالية إبراهيم عبد الله ينفيري تلياقة عيد كبوليس كصومالي سرايقو تو أسد عثمان عبد الله هديانو يوسح فيسي كقابلي مدحا هولقليو كميدي وغو يوروب صوماليا كستيسي لانسانسكاس لامدا مسوليوي با يوكولنشو ديري ديو كسارينو حوجو كسكالدو كيو ودشاقيو كتلسكي عيد كبوليس كصومالي ديو هولقل كميدي وغو يوروب صوماليا كهرسادو كقطرو أرقاقهيسا يو كرديو كتاغيرو كميدي وغو يوروب عيد كبوليس كصومالي ديو نصوبيان ساساتو وي با كولونكا لحكا قادا يسادي مركاسي تي حرفادا عيدن كبوليسك الصومالية تهوغاني ديو يو سي مركاسي تي اقون كروسيو انكسامي اللعين واني انسي لحي تي ميدو غو يورو كولونكا مدحا هولقل كميدو غو يورو با الصومالية يو تلس كبوليسك الصومالية تي وي با يوساكي دي هل مالمو يكدن بوي كولوميشل دون سويدي تلياحا عيدن كبوليسك الصومالية سرايي قوتو أسد عثمان عبدالله ديانو تجي تيوسلن مغنوي حفزكا تلسكا عيدن كبوليسكا صوماليات إبراهيم عبدالله ساك راضي هاي تي في غارلادي مقدشا قولو ديال وليبا نردرر تناور كيهمين نمي ورتيل كارلادي أخبارات كابنان كانو ديرهاين ويباوك مدها إسرائيل أو دقايدي ديغان يكبدنين مسيحيين تا لبنان سيدي حقي جدي هاي أدلان قير تعاس اللبنان يانكي يرا لواتي كوقف لكدل دقان إركوية عيدا مدى إسرائيل كبرتي المامي سيدان إسنين تي شالي هاي تي إذا كتالو بقوي قد بالك لبنان دقين تي اللفير سيدي إد كتالا حافظة عايتو إيه ميلان كبان أي يكونو لين بلشوين كمسيحي لبنان ودنين وقوي جي وردانا دي يشين أدى سيتي إد إنك فوقين أما إنك ديرين حرومة كوحدة حسب الله حسب الله يجيانك حوقن إن عيدة كونفرت يبريقى لبنان مجرد فافاهين ليراد أوركا سيتي كساسنا هكو بها إسرائيل ويركن يا هكا باقمي معلين كريد مركو ويري يديار دوليان اللحان يا حسب الله كقادين سادق عيدة وكتالة وقويقى إسرائيل يكديلن أفر أسكرو دمان تيو تمي إساقال جراء ويركو أساس هاتو لك داوعي تدوكرا يهايك إنك قصارة بدنا إيا جيسدن إسرائيل تن إماركية ملتريغة إسرائيل بلاوين دولان قد ألقوية كودن وقوية لبنان قولو ديال ويميلا قاف ميرانا قوتان وركي همين نما ورتال كارلادي وركونا مشاسين درسياسي أسمان أسكا يهساري كاسكولا تنتين أسكونا سيداسي أمان الله.